جنډ پلاس می دنی ولی بریا لے اما سپختون زلمی اما صد باچا خان د کاف د پرواز خبرې مکیا او زه کیسه د دوار اثر پیژنه نن جیوی جلسا نن پی ٹی آی جلسا او دا مو جلسا دروشه چې راشه تماشا وکړه مروستر مو دې مرکما خپل فیصله نیشنل پارٹی توقعات کے برعکس بہت بڑا اور منظم جلسہ کرنے میں کامیاب ہو گئی کمران شہید چوک کے مقام پر منعقدہ جلسہ عام سے قبل پارٹی قائدین کا گرم جوشی سے استقبال کیا گیا ضلع بر بالخصوص گلصیب خان کے انتخابی حلقہ پی کے 97 سے جلوسی کی شکل میں کارکن جلسہ گاہ آ کر ڈول کی تاپ پر بنگڑے ڈالتے رہے کمران شہید چوک اور اطراف کو سرخ جھنڈوں بینروں سے دلہن کی طرح سجایا گیا تھا عوامی نیشنل پارٹی کے تقریباً تمام پرانے کھلاڑیوں جن میں فرید طوفان احمد فاروق ایڈوکیٹ اختر نواز ایڈوکیٹ سابق صدر عثمان خٹک پیش تھے نے اسٹیج کو زینک بخش کر عوامی نیشنل پارٹی اور گلصیب خان کے الیکشن مہم میں نئی روح پونگ دی ضلع صدر شاہ نواز خٹک کی صدارت میں منعقدہ جلسہ عام سے خطاب کرتے ہوئے سابق وزیر اعلیٰ امیر حیدر خان ہوتی گلصیب خان اور دیگر مقررین نے نہ صرف پل خورا پل اختیار نہ منو دا بل اختیار کا مقدمہ بہترین انداز میں پیش کیا بلکہ پاکستان تحریک انصاف اور جمعیت علماء اسلام بالخصوص میاں نصار کو خوب لتاڑا جنوبی اضلاع بالخصوص دا کرک پگیس روان دی او اللہ دے روان ساتھی اغم دا پاکستان ودانی و ترکی دا خدا دا کمز انصاف دے چپا کمز کی دا گیس دریافت شو دے پیدا کیجی دا آغاز دیر وی عبادی دا دی نعمتنا منم محروم دے او بیا الزام دا لگی چی دلتا خلقو غیر قانونی کنیکشن غشتی نوزو وادداران رضا تا پوس کوم چی کل تاسو پائپ لائن اچھوے او پلار کی شل کلو پرے دے او دا پائپ مخ کے بوزے ندا کم شل کلی چی محروم ساتے او دین تاسو قانونی کنیکشن نور کرے ندا دی خلقو کم علار سو دیو سکی من دو فیصلی اوکے چپا کم زی پائی تیر شوی دیو کم کلے اول رازی لنبا دی حق دا لنبا دی کلے دی او دلان فیصل دا اوکے کہ دا گیس کل تپا کم قیمت پیوزی دا گیس بخل کو لپا آن قیمت ورکوے زیزی میں آلیم جن سبان با پکر رکے یو غیر کانوری کریکشن امی پاتے چی دا کرک یونیورسٹی چی کم ادا دا دی وسائل امتاسو دا سالانت ترقیاتی پروگرام لکے زدہ وضاحت ضروری کرم زکا چیزو وزیر آراشو او ما حساب کتاب را والش نو ما تدا پتاو لگی للا چکم علاقوں کے تناقو پیدا کیجی او دا تماکو پر ٹیکس کے دا آغا علاقوں کم برخ جوڑی گی آغا علاقے دا خپل برخ نا محلوم علی ما تا پتاو لگی للا چکم علاقوں کے پا عبو بجلی پیدا کی گی او آغا بجلی کے دا آغا علاقوں کم منافع جوڑی گی آغا علاقے دا خپل برخ نا محلوم علی ما تا دا پتاو لگی للا چپا کم علاقوں کے گیس در یاد چھلے او دا گیس آمدن رازی پا نوم آغا پیسے دا آغا علاقو جی خو عملن آغا پیسے بز استعمالی کی چکل از ندین خبر شم نوما میٹنگ ہو گختا ما فیصلہ اکڑا زکر چو زمان خو نارا دالا چخ پل خورا پل اختیار کی عرضی طور منگا یونیورسٹی روان اکڑا لسکار تیر شو لسکار زائر شو نام غیر
طالبان بکرک کے دن نوی یونیورسٹی نوی بیلڈنگ نشتا کزما پا فیصلی عمل شوئے اواغ دا گیس دا آمدن پیسے پکرک کے لگے دلے وے نن ما پکرک کے یو یونیورسٹی نوا بلکہ سنگا چا مطالبہ اوشوا چنن با دو یونیورسٹی وے یو با زمان کرک یونیورسٹی خوشحال خان خطک یونیورسٹی وا او یو با ویبن یونیورسٹی کرک کے والا کلک دلور پارا زمان خو فیلال دا سرزنن یو وادا کم چکا سری جنڈی لخدے با کراکا او ما لخدے با کراکا دا دی دس نوست پیسا پا دی لسکا لکی چه سمرا تاسو تکمی را غلی دی زمان امانی حکم بدائی چه آغا عربون روپے کرک ترا چه آغا عربون روپے کرک و بدانی و پترک ایمانی و لگی غیرتی پختنو یا زمان غیرتی خطکو دا کرک دا غیرتی خوری غیرتی خلکو دا طول نظر بھی خبرہ امن سلامتیا استحکام کپا دیکھ کر رکھے نیرون راشی و پا نیرون کے شاک او پیم بھئی گی خوچی دا پختنو بچی بی گناہ مرکی گی نمون تردگی سا فیدہ نیشتری زد دوئے میں ضروری خبری لدیر راغل انساس و خدمت کے پاکستان کے نندہ اقتدار جنگ روان دے جدا جلسہ چکم زنن پکرک کیونی نم دارت حقیقت بیانو چکا زدہ دے جلسے تول دا مردان جلسی سرکوم بے شکا چپا مردان کے دیر خی جلسی کی گی ننم پا مردان کے دیر الوی جلسل یاد کی گی چیزا ما کشر رور احمل ولی خان و تا مخاطب دے خوزر کرک خلکو ساسو شکریہ دا کوما جستاسو جلسہ نن پا ہر لحاظ دا مردان دا صحابے دا چار صدی دا جلسوں دا بہترین جلسہ دا گل سیب خان کا کہنا تھا کہ چہدر سیب تو تب شاید پاتا نہیں ہوئی شکل ندا جلسی اناؤنسمنٹ بکرک کے شہدہ نو سمرا پاتائی شکوتی زلی کی دی اہو تا دیر تکلیف جو شہد پنن ریزے منی دی جمعیت کن کانفرنس دے شہدہ ختم نبوت کانفرنس میاں نسان جوڑ گڑا ہو اب نل پترے بجے پو پی ٹی آئی جلسہ اب دیشے تو مکرک زلے کے چھتے گل صاحب خان جلسہ ناکامش خود دیتا زدہ خبر اکاو چھتے دو سے گل صاحب خان دا نوست خلق پیجنے اور چھتا کم خلق و جلسے یہ شیدی دانے پیجنے ممک کے پچرسے کیوں مثال پیش کڑا ہو نل بے حیدر خان تا پیش کتو سے بے ہاں اور ہوئے مودا مثال پیش کراو چیو کس ہو بیا جندہ چمکا پو سیخ منی ٹومبلاو جندہ بیا گا چم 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 چمی دو اوازونہ ایک ورزکا چیا خوشوندو چی پو اور منی آرول اور آرول انو آگا چمی دو نو چاچا پو ٹومبلاو اگر کوئی چی چمی جمع اس میں پو ٹومبلاو چاہیو شیر نائی چھ باس تبی پرواز خبری مکرہ اوزر کسی بھی دوار اوزر پیجنو ننے جیو آئی جلسا ننے پی ٹی آئی جلسا اوزر مو جلسا دوروشا ایچ راشا تماشا ہوکا مروس ترگو دے مرکاما پختلا فیصل ہوکا دیر شوی چھ گل صاحب خان دی ایم پی تومنا لور دا دی دو ہزار اکارنا آنورڈ پانچ سال تیر شل دا نوست خالق تو سے دے خدای ہوئی اور تو سے دے قرآن مجید ہوئی چھے تو سے تدا سے لگی دے گی چھے تو سے ان کی اے میری بیڑی میں مرم رائیسیت تو سے لگا رکھ دی حلقے کی کہ تو سے تدا سے لگی دے گی شدائی بیڑی میں مردہ کہ ان پیئے بیابا سکرام اور ربون روپے شارے میں اتنی تکڑی بھی اور ربون روپے
او پخپل زور پخپل مٹو میں پو اسمبلی کی بو نیما نیما گینٹائی نورو دے دے کرو پیفائل نی دی پرا نیوا گینٹائی اسمبلی ڈائیس تپو سا خطا آغا لسپیکر اسرا میں مقابلہ کرے دو خلا غورا میں پوشا کرے وا خوزا اسمبلی تا خطا تو سے ہاتھ دی پر سال پورا شوال بول ریوال جوڑ رہا 25 کروڑ روپے پرتی دی وہ 5 سال کے ہندی خطب قوم منصوص طرح خلق و روزگار سر تر لگا چاہے یو ایتا ہا پاگی بول ریوال نہ بات ہونے لگا جا سمونا بو خلطے شہیدی مونا بو کمائی پوٹ شہیدی 25 سال عمر کے تو سی ایم پی جوڑ کر آؤ سر جڑا ہو سون ہو خوبیاں ہاں نن دیموس سر بچاروں مقابلہ سوک ہمیشی گیا چمو سمرا کری دی سب باقی ڈیٹیل کے نسا ہوں سرا وقت کام دا خود دو سے تصرف زد آئے ہیں چنن دے تو سے حلقے تنور چارے خود پیز دن بھی انسان مفس کرو اخبالی رائی دی تا حسن سے نوک رو 75% رائی دی 15% رو سے ویلے جی تو حق دے پر جنگ دری سوکنش زاولنا اول مطالبہ حیدر اوتی سے پہلا خوبہ انشاءاللہ انشاءاللہ دی اللہ پر فضل سر تا انشاءاللہ دی مجا وزیر علاوے انشاءاللہ پر رہا ہونے الیکشن کے خو کبھی ادا سے وشول چھنے نو بیا وہ فیڈرل منسٹر خاما خاوے انشاءاللہ کا اتحاد خبر روح لے دور صورت انہوں کے زاچ دا کم زوئی کے حیدر خان تا اس جلسہ کہے دیتا علاقہ چونک رہی آئی دوئے ماں نمائے سواترہ دو امو دا مطلبہ دو چھ مو تا بدا چونک رہ پانچے یونین گنسلوں میں مشتمل محیط یو بیٹ دا دیتا بدے تفصیل دا دیکھارت دادا چھ حکومات کو میں کرنا میں اومیگا پراجیک سو غیر تا بیان کر کہا دے حیدر خان کو وقت کیوں او کبیا 90s کے فرید طوفان ممبر و وزیر و تنی ایم پی گورنمنٹ نو ہاں دا زبی دے شرکے دے پیل دے دا حد عوامی نیشنل پارٹی فرید طوفان کرنا ما دا دا تے کجھ پکا رہتا ہے اوزا طول احسانات و سرا سرا حیدر دے صدر صدر پہ جلد حیدر خان تا یودا ریپیس ہکا چچرنگ طول صبح کے تولین اس کے اندے ایڈی پی دا منظوری شہر ہوئے زین جی کا بیا ہے در خان دا مقام دوائر فچ دا رائل دے وچی جڑا وچی دا بیا جی دے ہاں دا روشی چی دا دے ایڈی پی نا تمہیں پوتے بیسی دیا گاں ہے مشکل ہو کی او بل دا 5% خبر اچھے دا 5% چی 10% کرال دا ہاں دی مجھ دے پاٹے دا نارا دو چی خپلا خورا خپل اختیار نمانو دا بل اختیار نو چی کریکٹ تیل گیس دی مجھ دی دا پان نا دس یا دس نا بیس نا دس کے نوس آغا دے سڑک پورے او پا دے سڑک پسی دن کی دا کن خالق کا یو سمندر چی دا زمو برا گیر کا او خٹک نمی دا زمو برا گیر کا ام دے دے زیلے کولو تن دیمون تا زمو برا گیر کا ام گول سیف خان او دے غی ملگرو تا زمو برا گیر کا ام دے عوامی نیشنل پاٹی تا مبارک موشا تو سے